یا حسین یا حسین یا حسین یا حسین، میدان کربلا میں مظلوم گھر لٹایو، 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 دل بند فاطمہ دے، دل بند فاطمہ جے، سارو کڑم کہایو، میدان کربلا میں مظلوم گھر مومنین حسین جا دنیا بارا زمینوں کھڑن تھا، کاروبار کرن تھا کمائن کے لائے۔ حسین علیہ السلام جد مدینے کا آیا، کربلا میدان وہ زمین خرید کرے وہی رہا، لوگ زمین خرید کریں دے یارو نفع چاون کیتے، حسین زمین خرید کی دی اپنے پٹڑے کہاون کیتے، غازی عباس نے مشکا چایا جو بازو کٹاون کیتے، علی اصغر نے پانی منگیا جو حجت مڈامن کیتے، مظلوم گھر لٹایو، پانی جی پیاس خاطر اصغر کے شاکھنی ویو، پانی جی پیاس خاطر اصغر کے شاکھنی ویو، پہنجے ہتھن تے ناطق قرآن کے کھنی ویو، پہنجے ہتھن تے ناطق قرآن کے کھنی ویو، ڈھک پانی لائے ایک دم، ڈھک پانی لائے ایک دم، حرمل جو تیر آیو، میدان کربلا میں مظلوم گھر لٹایو، میدان کربلا میں مظلوم گھر لٹایو، عباس ابن حیدر شبیر جو برادر، عباس ابن حیدر شبیر جو برادر، زوری کمر دلاور مارو فرات دے بر، زورے کمر دلاور مارو فرات دیور، غمگین تھی مسافر، غمگین تھی مسافر، مظلوم تھے پکارو، میدان کربلا میں مظلوم گھر لٹایو، میدان کربلا میں مظلوم گھر لٹایو، ہر ایک متا شہیدن داہوں کیوں یتیمن، ہر ایک متا شہیدن داموں کیوں یتیمن، سر ماں پتے تھے پہنجو فریاد کئی یتیمن، سر مو پٹے تھے پہنجو فریاد کئی یتیمن، دن بے کسن کے
सन खे करबल ॾाढो ॾुखन ॾुखायो मैदान करबला में मजलूम घर लुटायो मैदान करबला में मजलूम घर लुटायो सफर ज़वार कैदी आबिद बीमार आहे सफर ज़वार कैदी आबिद बीमार आहे जिन में रही न ताक़त ऋण मां वञण जी आहे जिन में रही न ताक़त ऋण मां वञण जी आहे वञणो बि शाम आहे वञणो बि शाम आहे पंहिंजो वतन विसारियो मैदान करबला में मज़लूम घर लुटायो मैदान करबला में मज़लूम घर लुटायो मैदान करबला में मजलूम घर लुटायो